السلام علیکم۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل جاوید معذور۔ اڄ گودا ساکوں گھدی ویندن عامر خان، ساکوں گھدی ویندن کراچی۔ اڄ توڑی میں ݙٹھا کائنی، تساں ݙیہدے پیو۔ اے بس دے وچ ٻیٹھے سے، اے ݙیکھو، یکے دوست بھرا، یکے سفر دے سے۔ تے دعا کرو، اساں خیر خوشی نال انشاءاللہ اللہ دے واروں خیر کراچی ویندے پیوں۔ ٹرݨ پھرݨ کیتے گھدی ویندن۔ میں کہیا یار میکوں نہ گھن ونڄو، معذور بندہ، میں کتھاں ٹر پھر سڳداں۔ تے انشاءاللہ نویں تازہ ویڈیو تہاݙے لو بھیڄیندے رہ ویسوں۔ تساں ݙیہدے رہ ونڄائے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے، لائک کرائے، فالو کرائے، تے جتنا تھی سڳے دوست بھرا میں تو شیئر وی کرائے۔ اے سئیں ہیڈ ہے۔ ݙیکھ گھنو جیڑھا بندہ نہ ݙٹھا ہووے۔ اے سئیں بہترین سوہݨا سین۔ ݙیکھو سئیں، کیا ہی بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙیکھو سئیں ہیڈ۔ مطلب بس تے جھوٹے کھاندے مینوں۔ اللہ دے واروں۔ ٻیڑیاں وچ ودن، ٻیڑیاں۔ اے ٻیڑیاں وچ سئیں۔ او ودن ٻیڑی سئیں۔ اللہ خیر کرے۔ اللہ دے واروں خیر۔ اے ݙے ݙیو میرے بھرا۔ کہاں سے اشارہ کیتے سی، آکھے سی، ویندے پیو سفر؟ میں کہیا، جی اسی ویندے پیوں خیر تے۔ اے سی ہیڈ تے ودوں۔ محبتاں ونڈیندے ودوں۔ ݙیکھو سئیں، اے سئیں محبت ونڈیندے ودوں۔